جی شرپداراں، یک رندے پدا وش اتک کہ شکاری بگٹی ءِ وشیں توار ءَ، سروز ءَ گا ما وش و شادمان بوتیں۔ شرپداراں، اے ہم کلچر ءِ اہم تریں بہرے اور رودرتکی بلوچستان ءِ یک نمائندگی کو کہ آئی ءِ توکا یک سروز ءِ عکسے پیش بو۔ شرپداراں، مئے موضوع سرحال الس و رہشون ءِ بابت ءَ دو ایم پی اے گوں ما ساڑی انت کہ آئی تعلق ڈسٹرکٹ کیچ ءَ ایں و آ الس ءِ عوام ءِ دردداراں، دردواراں، تو آ لوٹاں کہ الس ءِ عوام ءِ ہزمت بہ بی، خدمت بہ بی، آنی اڑ و جنجال کم ءَ چہ کم بہ باں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں کہ ایشانی حوالہ چے وڑیں پلاننگ بہ بی، چے وڑیں کار بہ بی، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ اصغر صاحب، انچو کہ ساری ءِ وقت ءَ تئی محکمہ تر است تو لازم اے یک سروک ءِ جہد بی۔ من نہ گوشاں کہ ملازمت تو ہر ڈپارٹمنٹ ءَ بی، بلے پیدا کنگ، فائننس ءَ کنگ یک جذبہ یے بی کہ وتی پبلک ءَ روزگار دیگ۔ انچو ماحولیات بی، سوشل ویلفیئر بی، فشریز ءَ یک مزنیں جہدے بوتا و بلوچستان نہ، پورے بلوچستان ءِ سطح ءَ مزنیں کچ و کساسے ءَ مھلوک ءَ روزگار است۔ و دیما ہوں شمئے اے چنچو اہم ایں مرچی کہ مھلوک ءَ روزگار ءَ گوں ہوار کنگ تاکہ چہ بدی ءَ چہ رکائینگ، اے بابت ءَ مئے شرپدار ءَ سرپدی دئے۔ مہربانی دشتی صاحب۔ انچوک تو گپ جا۔ چہ ڈپارٹمنٹ ہستاں ادا مخلوق ءِ علاقانی خدمت واسطہ۔ جی۔ ادا مدام مردم کہ صاف ظاہر ہیں کہ منسٹری کہ باں، ہاں۔ تو ہر یکی کوشش کن کہ منا مزنیں ڈپارٹمنٹ، شریں ڈپارٹمنٹ، ہاں۔ برسی۔ ہاں۔ بلے کس اے نوشی کہ منا عام یا کمزوریں ڈپارٹمنٹ ہے، چہ ڈپارٹمنٹ بذات خود ہچ نہ۔ ہاں۔ ڈپارٹمنٹ ہما منسٹر جند پہ زور کنتے یا مزن کنتے۔ ہاں۔ من مثال دیاں، فشریز ڈپارٹمنٹ بیتا۔ ہاں۔ آ صرف کوسٹل ایریا، ہما دریائی علاقہ بیتا۔ بلکہ منا رستا، من فرسٹ ٹائم آیا ان لینڈ ہما اشکی کے علاقہ، ہاں، استا۔ ہاں۔ اودا برتا۔ جی۔ میرانی ڈیم ہیں، تئی پنجگور ہیں، آواران ہیں، لورلائی ہیں، جی۔ قلعہ سیف اللہ، اے علاقہ انت توکا۔ جی۔ یکے تو مخلوق ہما روزگار ہے، آسر پیدا بیتا، جی۔ رستا۔ و دومی ڈپارٹمنٹ وسعت بیتا، مزن بیتا۔ مزن بیتا۔ مطلب، اودا دنیا توکا آئی آفس نہ بوتا، آفس پیدا بوتا۔ و دنیا توکا تو چا فشریز ڈپارٹمنٹ ایوکا ہما بلوچ دریائی علاقہ نیستا۔ ہاں۔ ہر جاگہ استاں، اودا ان لینڈ گوشنت کہ، ہاں۔ زمین سرا، اودا تالاب، تالاب است۔ ہر چیز را تو قدرت سرا انحصار مکن۔ جی۔ چکے کہ پیدا کہ بی شروعات چہ آیا وت مات، ہاں۔ داں یا وچی نیمگے ورگ رسی، اچو کہ مستر بی، جی۔ آ وتی روزگار وش واز کن۔ جی۔ ما وتی گیشتر کہ فشریز توکا واجہ صرف اچی دریا کہ نا۔ جی۔ من کہ بیتگاں ما فرسٹ ٹائم بھیا پورے بلوچستان وسعت داتا، ماشاءاللہ۔ پورے بلوچستان ء ایدگہ ڈپارٹمنٹانی، یعنی ما کوسٹل ایریا دا ڈام و گڈانی ابگر دا جیونیا چہ بڑائینتا پورے بلوچستان ء۔ جی۔ اے پچ کتا۔ آیا چران سوشل ویلفیئر بیتا۔ ہاں۔ مردم ندانتا سوشل ویلفیئر چی۔ بلے منی دستا کہ کپتا ما پورے علاقہ توکا یہ سینٹر پچ کتگا۔ ہاں۔ یکے تئی آئیے ریہیبلیٹیشن سینٹر کہ مہلوک نشہ ء آماچ بی۔ جی۔ تو مرچی ہر علاقہ توکا نشہ یک بلائیں بیماری ہے۔ ہاں۔ ہر میتگا تو برو ترا نشہی مردم رسا۔ ہاں۔ تو ایشی بحالی واسطہ من فرسٹ آف ہر تحصیلان توکا، یو سی آن توکا آئی سینٹر اڈ کتگا۔ جی۔ کہ ادا بے باند آئی توکا پنچ پنچ شش شش مردم۔ دگہ یکے سینٹر ما ہر علاقہ توکا پچ کتا جنین آدمانی دستکاری ہے۔ ہاں۔ آئی توکا سلائی مشین کاروبار، گدوچی، ای چیز اشیا گیشتر جنین بیتگاں۔ ہاں۔ دگہ ما پچ کتگا کمپیوٹر سینٹر، کدا گونڈواں کمپیوٹر، ای سے چیز سرا ما کار کتگا۔ جی۔ اسپیشلی وتی علاقہ توکا ما تقریباً 56 چا سینٹر گیشتر پچ کو و کم از کم 400 سے 500 مردم ما لگائینت۔ جی۔ چونکہ آ دورا میں حکومتی کٹت، ہاں۔ نی بعدیں آوکیں ہما دومی سرکارا شانی بلڈنگ بداتینا، اے فعال کتینا، متحرک کتینا، آستا مردم روزگار، برتر روزگار زر گرگا۔ ہاں۔ بلے شنکہ فعال نہ کارا نہ۔ ہاں۔ تو اشی ذمہ دار چما چہ رند آوکیں ہما حکومت ہے۔ آئی چہ علاوہ ماحولیات یا انوائرمنٹ کنا، ما کس نزانتا چیے۔ ہاں۔ بلے ما کہ اتکگاں، ہاں۔ انوائرمنٹ والا پوری مکران ء کہ آئی ڈپارٹمنٹ پچ کتاں، اودا تقریباً 200، 250 مردم ما لگائینتا۔ جی۔ و مرچی ماشاءاللہ ہما مردم کہ آ وقت ء 8 و 9 و 10 گریڈاں بیتگاں، ہاں۔ مرچی 14 و 15 گریڈاں۔ ہاں۔ آ ٹائم ء 14 و 15 گریڈاں بیتگاں، مرچی 16 و 17 گریڈ گاں۔ جی۔ بلائیں آفیسر علاقہ انت توکا جوڑ بیتا۔ ہاں۔ گپ مقصد چی کہ ڈپارٹمنٹ وت ہچ نہیں۔ مطلب تو ہما جذبہ بوتا، ہما جذبہ۔ جذبہ بھی ہما ڈپارٹمنٹ ہے، تو یک لوگے بندے کچا ہے لوگے، ہاں۔ اے ہچ مانے۔ جی۔ لوگ مالک ایا کہ ہستیں شر کن، شریں کارپٹے مان کن، ہاں۔ شریں پردہ مان کن، ہاں۔ فرنیچر مان کن، شریں رنگ کنتے، ہاں۔ آ لوگ ڈولدار بھی۔ جی۔ تو اے حوالہ ڈپارٹمنٹ۔ تو انی ما ہوں وہ وزیر اعلیٰ صاحب ریکویسٹ کو تاکہ ہمارا اگر ڈپارٹمنٹ بھی تو چھوڑے نہیں بھی بھی۔ ہاں۔ بلے ما شاں اچھے ڈپارٹمنٹ ہے کہ میں علاقہ تو کا نوک بھی بھی۔ ہاں۔ کہ آیا ما وت اڑ بھی کنے۔ جی۔ وہ باز ڈپارٹمنٹ ہستا مرچی تئی ایجوکیشن ہیں، ہیلتھ ہیں، ایگریکلچر ہیں، اے ہمینچو بلائیں ڈپارٹمنٹ تاں پوری بلوچستان ء پھیلتگاں۔ آہانی گرودار سک گرودار باں، بلے سک گران ہیں۔ جی۔ بلے لہتیں اچھے ڈپارٹمنٹ ہیں کہ تو پچ کنے، آ ترا دو فائدہ رسی۔ ہاں۔ یکی وتی علاقے مخلوق ء خدمتا کنے۔ ہاں۔ دومی علاقے تو کا روزگار پیدا کی بھی۔ ہاں۔ تو اے حوالہ انشاءاللہ ما گوں وزیر اعلیٰ گوں تو حکومت ہمیں توقع دار انشاءاللہ۔ جی۔ کہ شریں ما ذمہ داری کہ آؤکیں وقت مارا داں۔ ہاں۔ تو آ چوڑیں ڈپارٹمنٹ بھی ما کوشش کنیں کہ آئی ذریعہ وتی علاقہ ء، وتی مخلوق ء خدمت ء بکنیں۔ دومی شمئے سرحال الس و مخلوق، ہاں۔ اے شریں و وشیں چے نے، جب تک کہ ہما نمائندہ گوں وتی مخلوق ء رابطہ مہ بی، ہاں۔ آئی ء گوں ربطے مہ بی، ہچ بیت نہ کن۔ جی۔ آئی واحد مثال انی دیا کہ مئے علاقہ ہیں۔ ما ہما جہلی سطح وتی کونسلر، وتی یونین کونسل چیئرمین، وتی ڈسٹرکٹ ممبر، وتی ڈسٹرکٹ چیئرمین، جی۔ اے درائیں معاملات ہستاں۔ مثال گپے، انی آ اودا تا کونسلر ء بغیر یو سی چیئرمین ء، یو سی چیئرمین ء ڈسٹرکٹ ممبر ء، ڈسٹرکٹ چیئرمین دا مئے۔ جی۔ انی مئے رابطہ ہے، انی یک یو سی چیئرمین کونسل ایریا کے معاملہ یہ بھی آ وتی یو سی ء یونین کونسل چیئرمین کے رکھے۔ جی۔ چیئرمین ء معاملہ بھی مثلاً تربت ء کہ میر اوتمان ہیں، ہاں۔ عوامی مردم ہیں، ہاں۔ علاقہ توکا کاراں ہیں، آئی وتی اودا موجود ہیں، انی مختلف چیز بیتگاں، یا کتگاں، انی ملیریا یا ڈینگی معاملات بیتا یا سیلابی بیتگاں، مارا ضرورت نہ بیتا علاقہ توکا موجود تھا۔ یک چیزے آئی دستا نہ بھی، آپ ڈائریکٹ مارا کہ ایز عوامی نمائندہ ممبر پارلیمنٹ مارا گوشی، ایشیا گوشاں کہ الس ء گوں راہشون ء یک ہمے رابطہ ء جی۔ کہ یک بریج سسٹم ء ہاں۔ کہ اے سرا بگر ایم پی ء بگر، ایم پی ء چہ برو پدا کجا رو، ایم این اے ء، ہاں۔ پدا رو سینیٹر ء، پدا وزیر اعظم ء۔ وزیر اعظم ء بگر تاں کونسلر ء مرچی عملی صورت ء دیما ہیں۔ جی۔ کونسلر وتی چیئرمین ء، چیئرمین وتی ڈسٹرکٹ ممبر ء، پدا ڈسٹرکٹ چیئرمین ء، پدا ایم پی ء، ایم این اے سینیٹر ء، داں پی ایم وزیر اعظم ء۔ اے یک شریں چیزے کہ ما سسٹم درو جمہوری حوالہ اے ہستا۔ جی۔ تو اے حوالہ ما شاں کہ شما سرحال ہیں، تو اے مست، اے واضح مثال ہمیش ہیں کہ جہلا بگر تو بردا یک ہما کڑی ہے، ہاں۔ یکی دومی منسلک ہیں۔ او دا مثلاً مندا یک کمبائی کپی۔ ہاں۔ او دے کونسلر وتی چیئرمین حال دا۔ ہاں۔ چیئرمین وتی ڈسٹرکٹ ممبر حال دا، ڈسٹرکٹ ممبر وتی ایم پی حاجی صاحب حال دا، حاجی صاحب وتی وزیر اعلیٰ حال دا، وزیر اعلیٰ کہ لازم شی مسئلہ حل کن، اگدا چہ فیڈرل آئیں، وتی سینیٹر بھی، وتی ایم این اے بھی، یہ معاملہ درو یکی دومی گا، یکی گونا ہمگرنچ ہیں یعنی۔ ہاں۔ دشی منی حالا گوشن کہ پبلک لیڈر یا راہشون گوں الس ء یکی دومی گی رابطہ۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، عوام ء خدمت کنگ وت انسانیت ء یک مطلب ثواب ء ریوارڈ ء قدرت ء نیمگا یا اللہ تعالی ء نیمگا، تو ای یک موقع ہم مردماں رسیت، مطلب مردم ء خدمت کنگ یک عبادت ہم ہستیں۔ چہ انسانیت ء بلاہیں درجہ ء حیثیت ء۔ و دومی ایش انت کہ مروچی ہرچی کارے کنگ بی، عوام ء دیما لازم ظاہر بی۔ اگاں چار مردم تی خلاف ہیں، بلے شش مردم تی توصیف ء کاں، پرچہ آ چیز ظاہر و پدر ہیں۔ تو ای معاملات ہمیش انت کہ باید عوام ء گوما ہوار بی و آئی مسئلہ گیش و گیوار کنگ بی۔ جی حاجی صاحب، بسکا دشت ء مندے مسئلہ و اڑ و جنجال سک باز ہیں، بلے یک اہمیں مسئلہ کہ شمئے بلاہیں یک ایریا ء روڈ ء، حالانکہ ادا سی پیک ء روڈ کہ جوڑ بوتگاں، آ سی پیک ء گوں ہمگرنچ انت، تربت ء، گوادر ء، درائیں چیز جوڑ بوتگاں، آ یک سی پیک ء تعلق ہیں۔ عوامی حساب ء، مطلب، تربت ء چہ بغیر چہ مند ء چچو مہلوک تکلیف ء تہا ہیں۔ حالانکہ بازیں منسٹر گوستگ، کسی نام ء نہ گریں، بلے ایشاں انچو ترجیح نہ بوتگ کہ ادا یک روڈ ء جوڑ کنگ بہ بی۔ ایشی بنیادی سبب چی بوت کناں؟ شما با اختیار مردماں گوشے کہ ادے مہلوک بازیں مردمے گوں روڈا آئی زند ایں، پدا روگ و ہاک چنچو گران ایں، تو اے بابت ہمیں شرپداراں سرپد دیاں۔ بلے واجہ ایشی بارے ء اصل مسئلہ ایش انت کہ نمائندہ ء۔ ہاں۔ مرچی ما ہم نمائندہ ء۔ ہاں۔ پیسرا ہم نمائندہ تا۔ ہاں۔ اچھا، ادا مرچی تو ہر نمائندے کوشش بکا، بچا ہر چیزے تو کوشش کنے، آئی نتیجہ تر رسی۔ جی۔ اگر تو کوشش مکنے، آ نتیجہ ترا بہ نرسی۔ بہ نرسی، ہاں۔ مرچی اگر ما لوٹاں من تربت روڈا کوشش بکناں بہ بنائیناں، ہاں۔ اے منی وقتا ہم بنی تیار ہاں۔ بی۔ اور اشی ءِ ہم اصغر صاحب گواہ ہیں۔ ہاں۔ اور اشی کوشش ما کتا او کنگا ہیں۔ ہاں۔ ہمے روڈ زبیدہ جلال روڈ انی انچو پروشت پروش ہیں۔ پیسرا گھنٹہ یا مردم مندا دراتکا تربتا شتا۔ ہاں۔ ہنی تو تربتا درکائے کائے مندا 3.5 گھنٹہ تر لگی ہے۔ میں ایک سوال ہے، اے روڈ ہمچو مضبوط نہ بوتا یا بعض وقت گوستا جلدی پروشتا؟ وجہ سر، چی؟ مسئلہ وجہ اشی ہے، اشی ہے کہ جب ہر چیزے بہ بی، آیا جب تک ریپیئرنگ نہ کنے، ہاں، ریپیئرنگ۔ 2 سال سرا، 3 سال سرا، 5 سال سرا، جی۔ آ تباہ بی، تباہ بی۔ برباد۔ اچھا، ریپیئر نہ بوتا۔ ریپیئر نہ بیتا۔ ہاں۔ دومی اشی کہ ہور بیتگاں، کور آتکگاں، کوراں یہ کنارہ برتگاں، آپ آتکگاں، شیپاں روڈ پروشتگاں، برتگاں۔ یکی ہما حالات خراب بیتگاں، ہاں، مئے روڈ پروش پروش بیتگاں، ہما ٹھیکیداراں ٹھیکہ گون بیتگاں، ٹھیکہ کار نہ کتا، کار کتا، نیم چونڈے کتا، یلا کتا شتگاں۔ ہنی تقریباً 48 کروڑ روپیہ ٹھیکہ زبیدہ جلال روڈ ہے، مند ٹو تربت روڈ ہے، جی، جی۔ ریپیئرنگ ہے۔ ہاں۔ یہ ٹھیکہ ہم بیتا۔ اے ٹھیکہ دارا ٹھیکہ زرتا و کار یلہ کتا۔ زکی روچا من بیتگاں، اظہر صاحب بیتا، ما ادا سی ایم صاحب کرا ہم گپ جتا، ما سیکرٹری صاحب کرا ہم گپ جتا کہ بھائی اے روڈا پٹاپٹ جلد از جلد کارا شروع بکنے۔ جی۔ اگر آ ٹھیکہ دار کارا کتا نہ کا، مہربانی بکن آ ٹینڈر کینسل بی، دوبارہ سے دگہ ٹھیکہ دار دے، اے کار وقتی تقریباً 5-6 ماہ سالی توکا روڈ مکمل بی بی۔ جی۔ اچھا، تو ہر چیزے کوشش کرے، آ کار لازم بی۔ جی، بی ہو۔ اگر کوشش نہ کرے، آ کار نہ بی۔ ہاں۔ ہنی تربت مند روڈ ہیں، آ سی پیک والا روڈ، آ یونیورسٹی درکے، ہاں۔ رو دا گومازیا، گومازیا آزیانا درکے، پدا مند روڈ آ پور بی۔ اچھا، اچھا۔ آ دیگہ روڈ ہے۔ ہاں۔ یہ 48 کروڑ روپیہ یہ ریپیئرنگ گئے۔ ہاں۔ یہ روڈ ہم بنی، آ روڈ ہم بنی۔ انشاءاللہ ما کوشش کریں کہ یہ روڈ مئے دورہ بہ بنا۔ جی۔ ہمے وقت کہ ما ایم پی اے ببنا، مخلوق بگندی کہ یہ مردمان کوشش تا یہ روڈ بنائیں تگا۔ ہاں۔ حاجی صاحب، گپ کما دیما براں۔ جی۔ چا یہ روڈ تو کہ جست کو، یہ ہما روڈ ہے کہ بی بی زبیدہ جلال داتا۔ ہاں۔ کہ کروجی کی وجہ شی کہ آ وقت دیر ہیں، آ 2003، 4 کا، 2000 تو پیسر ہے کہ بلکہ ہاں۔ ہما کیئر ٹیکر نگران حکومت دورا۔ مرچی تقریباً آ روڈ منی انداز ہے کہ 25، 25 سال۔ 28 سال بھی۔ جی۔ 24 سال ادا، 3 سال اودا۔ ہاں۔ 27 سال ہیں۔ درمیان ءَ 2010، 11 نا نواب رئیسانی حکومت دورا ما ایشی واسطہ 53 کروڑ کلدار گپتگا، ایشی ریپیئر واسطہ۔ تو ہما دوران ٹینڈر بی، گڑا کار اسٹارٹ بی۔ درمیان ءَ علاقہ ءِ حالات کہ خراب تاں، کپی چنڈی کجا ادیا دا ناصر آباد ایریا روڈ چلے کلاتکا، برے کار بیت، برے اوشتات، برے نہ بیت۔ جی۔ آئیا چہ رند پدا حالات کمو کہ بہتر بیتاں۔ جی۔ اے ٹھیکیدارا داں روڈ بالیچہ آ بنائینت۔ ہاں۔ تربت داں بالیچہ یا ادیا شھرا۔ ہاں۔ چد دیم کہ اے حکومتی یا 2013 ءَ چہ رند، ہاں۔ گڑا نام گرگ مناسب نہیں، ہاں۔ کار مکمل اوشتات۔ ہاں۔ ما باز براں متعلقہ آفیسر، اے سی ایس صاحب، سیکرٹری سی اینڈ ڈبلیو، کمشنر، ڈی سی، آ جست کو کہ روڈ ءِ بندی چین زر ہستاں، آیاں گوں وتی نمائنداں جست کنے۔ ہاں۔ ما چارے مناسبیں گپے نہیں۔ گڑا اے روڈ ہمے وجہ ءَ۔ اے ہما یعنی تو بچار 2011 نو مرچی 2024، جی۔ کم از کم 15 سال ہیں جی۔ کہ ہما زراں روچ مرچیگا کار نہ باں۔ ہاں۔ تو اے جواب ءَ ہما گوستگیں 10 سال ءِ ہاں۔ نمائندہ یا ہما مردم بھی دیاں۔ جی۔ بلے انی انچو کہ حاجی صاحب گوشگائیں، ہاں۔ ما کہ اتکگیں، ما اے سی ایس صاحب ءَ گوں دو میٹنگ کتا، یکے زی من حاجی صاحب ءَ کتا۔ ہاں۔ پدا یا روچے ما چیف سیکرٹری ءَ گوں میٹنگ کتا، یا روچے سیکرٹری سی اینڈ ڈبلیو ءَ میٹنگ کتا۔ مئے پوریں کوشش ہستیں کہ بالیچہ بگر داں مندا، بالیچہ بگر داں مندا کہ بقایا کار ہستیں، ٹھیکیدار ءَ گونیں، ہاں۔ ایشی ءَ شری وڑی ءَ شروع بکنت۔ ادا لا اینڈ آرڈر معاملات ہستاں، بلے مئے ترجیحاں توکا ہستیں کہ اے روڈ اوں بہ بی۔ ہاں۔ و دومی آ سی پیک کہ ہستیں، انچو کہ آ تربت مندا، آ روڈ اوں ٹینڈر بیتا، آئی کار اوں جلدی، بلے پرائرٹی مئے ایش کہ آ دیر جاں، ہاں۔ اے مندا بگر داں بالیچہ ایشی ہمیں بقایا زر کار بہ باں، داں کہ مخدوم آ روڈ اڈ بیگا چش پیسر یک سہولتے برسی۔ جی۔ اے زر ہما مئے وقت 2010، 11 نیگا، نی ما پدا انشاءاللہ ایشیا شروع کنگا ایں۔ جی، باز وش۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم جذبہ بہ بی، حالات انت توکا بازیں کارے بوت کن۔ بازیں نمائندگاں وتا پیش داشتا، اصغر صاحب وتی قصہ بیان کتا۔ تو لازم اے حالات انت توکا ہم بوت کن۔ بازیں کم و ہمت لوٹاں، ادارہانی سربراہ ملاقات کنگ لوٹاں یا مردم گرگ لوٹاں یا یک جذبہ بہ بی۔ تو ایشی چہ اے فائدہ بوت کن کہ لس مردما فائدہ بی، اے السی فائدہ بی، عوامی فائدہ بی، انسان جندا ہم سکون رسی کہ آئی وجہ چہ، آئی دور و زمانگا چہ اے کارے بوتا، اسکولے، کالجے یا روڈے۔ تو اے بابتا الما عوام ءِ ہم ذمہ واری ہستیں کہ آہاں ظاہر و پدر بکن، وتی نمائندہ ان کرا بیاری۔ و تو بازیں چیزے منی ہیالاں گیش و گیوار بوتکاں، اے حوالہ کار کنگ ءِ ضرورت ہستیں۔ اے درستیں گوں چیز گوں تفاقی ءَ باں، گوں ہوری ءَ باں، اے بابت ءَ الم ءَ مارا کار کنگ ءِ ضرورت ہستیں و نمائندہ وتی کار پیش دارگ ءِ ضرورت ہستیں۔ حاجی صاحب، تو گڈسرا مئے لس مردم مئے مراگش ءَ چارگا ایں یا تی علاقہ حلقہ مردم، تو آہاں چے کلوہ دیئے یا چے آہاں دستبندی کنے؟ خاص کر ترا کامیابی کتا آورتگی، نوں شمئے نمائندگی، شمئے ذمہ واری ہستیں۔ اچھا، مخلوق ءَ را منا آرتا، مخلوق ءِ یک بلاہیں امیدے من سرا ہم ہستے۔ جی۔ ما ہم کوشش بکناں کہ مخلوق ءِ امیدانی مطابق ءَ جی۔ بیایاں۔ چہ کہ مخلوق امید کشی کہ منا روزگار برسی، ہاں۔ نوکری برسی، اور منی لوگا ہم چراغ روشن ببی۔ جی۔ اور ما ہم کوشش ءَ وتی ءَ کناں، انشاءاللہ تعالی ہرچی کہ منی وسائل بی، ہاں۔ ما مہلوک ءَ وتی علاقہ مند و دشت ءِ عواما ناامید نہ کناں۔ اور ہرچی کہ من دستا بی، انشاءاللہ ما شاں کراں۔ اور اے پنچیں سال توکا ما وتی علاقہ توکا مردماں پیش داراں۔ اور ما ہم کوشش کناں اے پنچیں سالان توکا مند ءِ یک ماسٹر پلانے بنائیناں۔ اور دشت ءِ یک ماسٹر پلانے بنائیناں کہ اے پنچیں سالاں ہرچی کہ منی پنڈ باں، من اے دوئیں جاگہاں ہرچے کناں، تاکہ اودا مخلوق بگنداں کہ وجہ ادا یک ہاں۔ ایم پی اے اتکا، نمائندہ اتکا، شاں کار کتا، بلے آئی کار کرد ظاہر ءَ مردمان جی۔ دیما۔ باز جوان۔ اور من کوشش کناں کہ اشاں وتی وقتا بکناں۔ بس شریں چیزی کہ کار کنگ بی لازم آ ظاہر و پدر باں، دیما آرگ باں۔ میر اصغر صاحب، تو چے گوشے لس مردماں اگاں مخاطب ئے، آہاں چے تو دستبندی کنے یا تو کلوہے دے گپے جنے گڈ سرا؟ مہربانی دشتی صاحب، من ہم وتی پبلک، وتی عوام، اسپیشلی وتی حلقہ مردم و ڈسٹرکٹ کیچ ءِ کہ مرچی آ دور نہ کہ تئی نمائندگی ءَ تئی رسائی نیست۔ جی۔ موبائل دور ایں، واٹس ایپ دور ایں، فیس بک دور ایں، ٹیلیفون و چیں دور ایں۔ یا دگہ وقتے بوتگ تئی نمائندہ ءَ گوں رابطہ نہ بیتا۔ جی۔ نی باید اش کہ مئے حلقہ ءِ ہما پبلک کہ ہستیں کہ مئے ہما علاقہ ءِ مسائل کہ اجتماعی مسائل ایں کہ آیاں گوں پبلک ءَ گوں مخلوق ءَ ہست۔ آئی توکا ہیلتھ ایں، ایجوکیشن ایں، ٹرانسپورٹ ایں، بجلی ایں۔ ہاں۔ تو اے معاملہ ءِ سرا مارا حال بدینت تو و کجا جاگہ کہ مئے کمزوری ہستاں، آیاں واٹس ایپ ءِ حوالہ مارا ہائی لائٹ بکناں کہ تو علاقہ ءِ نمائندہ ئے، ادا اے مئے ہیلتھ ءِ معاملات ہستاں، ادا ایجوکیشن ءِ، ادا بجلی ءِ۔ مرچی صرف تو وتی نمائندہ لازم نہیں ٹیلیفون ءَ گپ بجنے، لازم نہیں کاغد و کراچ بکنے۔ تو موبائل ءَ ہما مسئلہ ءِ یک فوٹوے گرے، راہ دیئے کہ واجہ اے ہسپتال توکا اے معاملہ ایکسرے پلانٹ بند ایں، یا اے پرائمری اسکول ادا ٹیچر نے، یا اے روڈ فلاں جاگہ خراب ایں، یا علاقہ ٹرانس خراب ایں۔ تو کوشش بہ بی کہ ہما اجتماعی کہ مخلوق ءِ بازارانی مسئلہ، اے وڑیں چیزاں مارا باید ایں کہ مئے تنقید برائے تعمیر، ہاں۔ ہما چیزاں مارا پیش بدیاں کہ مئے نظر توکا نیستاں۔ تو ماشاءاللہ کلاتکا بگر دا ازیان ءَ درائیں کمیونیکیشن سسٹم ہستیں، موبائل ہستیں۔ جی۔ تو آ ہمے توقع داریں کہ کجا جاگہ مئے کمزوری بی، آئی نشانی ءَ گوں مارا کننت۔ باز جوان، شمئے لک منت کہ شما وتی بے بہائیں وھد کشت و مروچی مجلس سمبھینت۔ میر اصغر صاحب، تئی مہربانی، حاجی صاحب، تئی باز باز مہربانی۔ مہربانی۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، لازم جذبہ و واہگ بی تو بازیں کارے دیما بوت کن۔ تو ایشی پائدہ اش انت کہ بعد الس عوام ہم مسئلہ گیش دیما بیاراں، پدر بکناں، مروچی وتی اجتماعی مسئلہ، مطلب ذاتی مسئلہ ہم انسان، پبلک ءِ مسئلہ ہم، بلے ذاتی مسئلہ آنی ہمراہی ءَ اجتماعی مسئلہ نیمگا دلگوش بدیاں، پرچہ آ ہم پدا فرد ءَ فائدہ باں، عوام ءَ فائدہ، روڈے بی، اسکولے بی، کالجے بی، یک جاگہ کالجے جوڑ بی، اسکول جوڑ بی، تو درائیں مردمانی چک اودا واناں۔ تو ایشی ءَ چہ اے زانگ بی کہ اے دوئیں چیزانی ضرورت است انت، بلے اجتماعی کار منی ہیالاں ارزش زیادہ انت کہ آہانی فائدہ لس مردماں بوت کن، غریب و نیزگاریں مردم بوت کن، پدا نیکی ثوابے۔ تو ایشی بابت ءَ الما مارا درستاں فکر کنگی و اے ہوریا باں، گوں اجتماعی کاراں گوں باں، و ایشی حوالہ فرق و تفاوت نہ بی کہ کجام پارٹی ءَ کجامی ءَ تعلق ایں، چون بوتا، الیکشن چون بوتا۔